روي نازنين هاي حزرت سوني دل الشهل هاي حزرت روي نازنين هاي حزرت شوق چم واتنا در مدینہ مت اچن کھاک پائے آ حضرت شوق چم واتنا در مدینہ مت اچن کھاک پائے آ روی نازنین ہائے آ سانی دل شہلائے آ سجد شو بھی کران ذات پاک بے کارون اتبائے آہز اللہ شو سجد شو بے کران ذات پاک بے کرون اتبائی حضرت روی نازنی بڑی بڑی ون سانی دل شہلائی آسمان زمین کل عالم پاد گئی بر بنائے آہز اللہ آسمان زمین کل عالم پاد گئی بر بنائے آ حضرت روی نازنی ہائے آ سانی دل شہلائے بستوف نبی از دیتو کھوزی کاؤں سر کاؤں سر اشترے شاوی اللہ توف نبی از دیتو کھوزی کاؤں سرشترے شایا حضرت روی نازنی ہائی حضرت سانی دل شہلائی یس نبی سنز مائی تھاوی در دیل در نظر دستی تھاوی آہز اللہ یس نبی سنز مائی تھا در دیل در نظر تستی تھایا رید روی نازنین
هذه ساند للشهد الله صلى الله عليك يا رسول الله وسلم حتتي من كن قرآن أو جبريل تاكي فاز بقرايا حزر دروينا نينها ساند للشهلايا محبت سانسری صلی اللہ علیک یا رسول اللہ وسلم علیک یا تول کلام لکھم یا حکم آزم دشمنی عالمان بنیا آبدار رسم مول ناب کا تو ایسی واک اس کرم خرید رے اللہ صلی اللہ علیکہ یا لا وسلم پروردگار عالمین اسمن یا سہاج تسروا آگا یزب مار تشفا آگا یسکرز تصدا آگا حجر من یا سہاج تسروا رب الكريم آمین کرن ولیابا دعا مگن ولیابا حنگ دمنگیو مصیبت و نشنجا آگا پریشن یو نشنجات آگا یہ جماعت کرن کامیاب آگا مسلمانن کر حفاظت آمین یا ارحم الراحمین محترم المقام واجب الاحترام قابل قدر دوستو بزرگو عزیز نوجوان ساتھیو السلام علیکم ورحمت اللہ تعالی وبرکاتہ جزاک اللہ خیرن جزا و احسن الجزا سری حمد سری سنا سری تعریف شوب اندر خدمت حضرت اللہ جل شانہ جل جلالہ اس خلق کائنات ملک کائنات یمسن تعریف لم یلد ولم یولد ولم یکل له کفوا احد یمسز بادشاہی تبارک الذی بیده الملک یمسن تذر تبجر ان اللہ علی کل شیء قدیر یمسز تسبیحات یسبح للہ ما فی السماوات والارض یمسن آسن دائمن بلا فنا مدبرن بلا وزیر یمسناو چو رب العالمین امبادیسن بے حد لا تعداد درود و سلامن حزدائل آقائی نامدار حضرت محمد عربی صلی اللہ تعالی علیہ وسلم پیٹھ ولیو توی تو ایز دمو پنن زبانن میچر پنن دلن دمو تراوت پنس روحس دمو آرام پنس تقدیر اس کڑو وار باواز بلند پرو اک درودا در خدمت نبی آخر الزمان صلی اللہ تعالی علیہ وسلم پیٹھ یات نیت اس پیٹھ کی پروردگار عالمین عالم اسلام اس کر عزت عطا رب کریمہ مسلمانن کربن ان حفاظت باواز بلند اللہم سیدنا محمد وعلا آل وصحابہ
وبارك وسلم والسلام عليك يا رسول الله، سلام والسلام عليك يا حبيب الله، وعلى آلك وأصحابك يا سيدي يا نور من نور الله. ام بدرسن بے شمار رحمت تمام انبیاء اعظم، اصحابِ کبار، ازواج مطہرات، شہدائی کربلا، شہدائی روئی زمین، تابی تب تابعین، علماء اہل سنت والجماعت، بے شمار رحمت ایسن تمام اولیاء کاملین، بالخصوص یونداز عرس مبارک شچلان حضرت شیخ العالم شیخ نور الدین نورانی رحمت اللہ تعالی علیہ، پروردگار عالمین تہن درجات کر بلند، اتلو سری تھود رب الکریم تمام اولیاء نین درجات بلند، پروردگار عالمین استلزب قیام تگدو اولیاء نین سایست، اولیاء نین صحبت اصل، ومن النبیین والصدیقین والشہداء والصالحین، اور صالحین منظر اس حضرت شیخ العالم شیخ نور الدین نورانی رحمت یلدمو تعریف کر حضرت نبی آخر الزمان صلی اللہ علیہ وسلم فرموک صدور پیری پیری لگزی ہے تس پیغمبر اس یم سندس دار اس رحمت چجری کال یلی حق لگی روز محشر اس یعنی قیام تک دو آسن کہن آسرا تشکن امیدوار آسن سری سری آسن مدعی گنڈت حضرت رسول رحمت صلی اللہ علیہ وسلم محمود چتس ونان اگو محمد بیاگو احمد بیاگ ناو چ حضورن محمود یعنی سپیغمبرہ یمس پنن وپر مانن ویل نمانن ویل قیام تک دو ساری سرخم کرن سچ محمد عربی صلی اللہ تعالی علیہ وسلم شیخ العالمن تی فرموئی کہ یلی قیامت وادی تشکن ومیدوار آسن سری کرنا آگ قیام تک دو یا جماعت الشفاعت کرنا نبی آخر الزمان صلی اللہ علیہ وسلم تمام امت الشفاعت یا رسول اللہ اس پر کریو نظر کرم بہرحال ولادت مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم یہ سب دے ام بچ پرت کنس انسان سن نشو نما ہشی آسان کنس انسان شن تر اشکے یہ مستری مچائے سوائز دجال کنس انسان شن تر کان کے کان چزئی کنس انسان شن کل ہیر زکے یہ مس آج سچائب اکی کل ہیر چھے اتتی چھ پروردگارن زیدید میت یمتی انسان دنیا سمز آئی اگر ام حساب ایس پیغمبران عزام کھڑا کروک بظاہر چھتیمن تی چشمانی مبارک زی استی چھ چشمانی مبارک زی بظاہر چھتیمن دستی مبارک زی استی چھ مگر فرق کیا چھ تین دس ات خط و خالص اندر تین زن چشمانی مبارکن شمائل شریف کی بند کر بتوئی بروکن تلاوت یعنی نبی رحمت صلی اللہ علیہ وسلم سن قدم مبارک کیا اوس چشمانی مبارک کیا ایس دست مبارک کیا ایس پائی مقدس انہن کمال کیا اوس اور آس سنتی گچی پیغمبر امت خود تمام چیزوں مز بلند و آلا بالا اور تمام خلقت مز تمام لکوں مز تمام انسانوں مز پیغمبرن انبیان مرسلن تمام انسانن چو سردار حضرت محمد عربی بیڑی ونی لولسان صلی اللہ چونکہ پرتکن سے پیغمبر سے اس پرین پرین کمالات حضرت یوسف اگر حسن حسنچ کتھا کرو ذہن چو یوسف اس کنگسان علی نبینا علیہ السلام یدی بیزاس کنگسو ذہن چو گسن حضرت کلیم اللہ اس کن اور مادر زاد انین
اگر گاش انان چکا تو ذہن چ گسان حضرت عیسی روح اللہ علی نبینا علیہ الصلات والسلام درس و تدریس علم چ کتھا یل کرو تن اش ذہن گسان حضرت ادریس علی نبینا علیہ الصلات والسلام اسکم صبر و استقامت اگر کت کرو اش گسان ذہن جلدی جلدی حضرت داؤد علی نبینا علیہ الصلات والسلام اور یہ تھے پیٹن اگر اس بہادری ہنس کت کرو اگر اس شجاعت اس کت کرو اگر اس تمام جناتن پر حکومت اس کت کرو اش ذہن مائل گسن جلدی حضرت سلیمان علی نبینا علیہ الصلات والسلام اگر اس پیش اس کت کرو اگر اس وچو ششتر تے کم سدس دست مبارک اس مزوس نرم سبدان اش جلدی جلدی دوان حضرت داؤد علی نبینا علیہ الصلات والسلام غرض یمت پیغمبر نظام دنیا سندر آئی تمن ساری چھپن پن اعزاز اش سارنی پیغمبرن عزت احترام کران یہ چھ موقوف اہل سنت والجماعت اس نزدیک چھ ساری پیغمبر معظم مکرم اشن کہن پیغمبر خدای شریک ٹھہراوان نچن پروردگار سن نچو مانان سون عقید چھ لم یلد ولم یولد ولم یکل له باواز بلند اللہ تعالیٰ کری سانٹن چاٹن بڑی اری بری بسم اللہ الرحمن قل هو الله احد الله لم يلد مگر یہ کمالات اللہ تعالی تمام پیغمبرن منز تھائی تم ساری کمالات اس در درباری محمد عربی ولیو اش تی وچھو سینس ندبینس کیا اس قد مبارک اللہ اکبر علامہ برزنجی رحمت اللہ علیہ نے لکھن کتابی اندر مربوع القامہ سینس ٹیٹس نبی اس اس قد مبارک یمی انداز نشتم زیاد تھد مرحبا نشتم زیاد پست بیٹ ونیو سری صبح یعنی تھود زیاد آسن تچ عیب اور زیاد چھوٹ آسن تچ عیب مربوع القامہ تم اس درمیان قد حضرت محمد عربی صلی اللہ علیہ وسلم روایت چکرن حضرت علی المرتضی کرم اللہ تعالی وجہ امچ فرماوان سن سٹیٹس نبی اس صلی اللہ علیہ وسلم سن قد مبارک نو زیاد تھود نو زیاد کم ابو حالہ رضی اللہ تعالی عنہ ام فرماوان یلی کنی زنیوس پکان حضرت محمد عربی صلی اللہ علیہ وسلم اس نباسان زیاد تھید نیز باسان زیاد چھوٹ اور یلی قداور انسان سویت پکان اس محمد رسول اللہ یعنی تھید انسانی میں ساسان قدس مزیس تھید آسان فرمان تیمن تھود اس باسان ایسی محمد رسول اللہ یلی درمیان قد والن سید پکان برابر اس باسان محمد عربی صلی اللہ علیہ وسلم یا شان حضرت نبی آخر الزمان صلی اللہ علیہ وسلم فرمان اگر واریا جماعت آسے پانزدہ نفر آسان یا وہ نفر آسان پکان نبی آخر الزمان صلی اللہ علیہ وسلم سید پتہ آسان ہم وہ وی تھید مربا وہ وی آسان ایسے اس وچان حضورن روی انور اس امو منز اتیوان تم اس امی خود تھید آسان قد چونی وش میں بالا یا محمد مصطفی حد لا حد عرش آلا یا محمد مصطفی یا اس قد مبارک حضرت نبی آخر الزمان صلی اللہ علیہ وسلم اور پرت کنی قدس چو سائی آسان مربا پرت کنی قدس چو
سایہ آسان یلی ستب پکو آفتاب چھ روشنی منز یا زون ہنج روشنی منز اش سایہ زمین اس پٹ پیوان مربا اش سایہ زمین اس پٹ پیوان مسلسل روایت اندر یم علماء کرام ام درج کر مدارج نبوت اسمز تفسیر مدار کسمز روح البیان اسمز تفسیر عزیز اسمز فرماوان نہ چاند کی چاندنی میں نہ سورج کی روشنی میں مصطفیٰ کا سایہ نظر نہیں آتا سینسٹر جس پیغمبر سن سایہ اوس نے پیوانی زمینی پیٹ شاید وجہ آئے سے یہی کہمت رائے ہیں نبی سنی سائس پہ سمجھ آوا عدب کرو کہمت کری ہے بے عدبی نبی سنی سائس اس لیے میرے مصطفیٰ کا سایہ بھی نہیں تھا ذرا زور سے بولو اگرچہ آت کچھ سید کیتو علماء کرامو اختلاف کر ان کا اختلاف اپنی جگہ مگر ایسیل وچھان چھو بڑی بنیو سبحان امداد السلوک سنر علماء دیوبندو مز رشید احمد گونگو ہی یہ چھلے کھان بتواتری ثابت شدہ آہندرت صلی اللہ علیہ وسلم سائے نداشت فرماوان متوتر احادیث مبارکو سے چھو ثابت سینسٹرچس پیغمبر ناز نین حضرت محمد عربی صلی اللہ علیہ وسلم اوس نسائی کہیں تو ایچھ اس آواز دیوان رسول خدا بے مثال اللہ رسول خدا بے مثال اللہ بڑی بڑی ون حسینہ سچوم لا جوا حسینہ سچوم لا جواب اتلی تو دوس میں چھام بے کر میں چھام انتیز بڑی بڑی کاس کاس میں چھام بے کراری میں چھام انتیز یہ یام ناوندس یہ مزلہ یام ناوندس یہ مزل بڑی بڑی ون رسولے سؤالی تبارا سؤالی وکارا سؤالی تبارا سؤالی وکارا خدا تسوانان السلام اللہ خدا تسوانان السلام کرنا آگے آزیاد جماعت از دیداری نبیت کرنا حاضرن دیداری نبیت وادن آئینا یا جماعت اس مدینہ منور گو اللہ تعالیٰ شپن النبی یوتا ٹوٹ بیٹی بینی یوتا کہ چیت میں چھو سائی کہت پر پیوان حضورن ان سائی اوسن زمین اس پر پیوان یہ میس پیغمبر نازنین سندھ سائی استعاشی حفاظت کران حضرت اللہ تس سندس وجود اس کیا حفاظت آس اللہ اکبر پترود سری انور حضرت محمد عربی اسانی ارمنس اندر چھو عقل مبارک حضرت محمد عربی یہ اس عقل ہنس کات چھ کران حضرت وحب بن منبہ رحمت اللہ تعالیٰ علیہ فرماوان بے شمار کتاب کرم تلاوت میں پر احادیث مبارک واریا اکستت معزز و مکرم کتاب پری میں یہ من میں یہ تو ہی سمجھ آو کہ حضورن ہنز عقل مبارک چھ پور
پور کائنات کی راگستان کریو جمع تم منز تلیو اخ زر ستھوی اونجی پیٹ تتوی علم چھ دنیا ہس بغرویت تتسی عقل چھ دنیا ہس بغرویت باقی چھ دامان مصطفی سبحان بڑی ویڈیو لول سان سبحان حضرت امام اسماعیل حقی رحمت اللہ تعالی علیہ فرماوان کائنات کس نبی اس اسوت یاداش کس سات لچ زبان آس تگان محمد عربی اس کچ لچ سات لچ زبان اور میون عقید چھ دنیچ کا زبان آچھن تیس یسن دامانی مصطفیٰ بروکنی تریش اس جواب بے پیون یاد حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ ام فرماوان دعا کی دراس تشریف نیو میں رسول رحمت صلی اللہ علیہ وسلم کرنا آغاز یا جماعت اس منور انتو تشریف چھی از پراران دیدہ تمنا کریو پد آرزو کریو پد آنین سانین گرر مز سانین خوابن مز سانین چشمن مز تشریف محمد رسول اللہ بیڑی بیڑی وان انیتا تشریف چھی از پراران دیدہ ہی تو خبرا دید بلہن بے کرنا آگا سور خان بنوار فرماوان ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ فرمان باسد راس ایک دو حضرت محمد عربی صلی اللہ علیہ وسلم ایسے سب ایک جائی ہوا کرن تیز مربا ہوا کرن اشتو تشریف حضور تل آسائی مبارک ایم پا دیتوک میں ایند ایند گول ابو بکر صدیق رضی اللہ فرمو کہ اے ابو بکر یہ میں گول مزنیر زین نیبر تو اچھے سمجھے ماں ایمی گول مزنیر زین نیبر ایم پتن چھ حضور صلی اللہ علیہ وسلم یہ پر ممبر اس پر خطبہ اس دیوان اتھائی پر مگر میں آؤن کہنی لفظ سمجھ بیڈی بینی لول سان صبح میں آؤن اخ لفظ دی سمجھ کہ ٹائم گو حضور تلی سرکل واپس فرمو پکیو ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ میں کور عرض فدا کا یا رسول اللہ اتریو سریال لولسان فدا کا یا رسول اللہ زوہز بندہ یا رسول اللہ بچ اس واریہ تھوگ مدن رات پور دوز از بواز با پور دوست عرض کرن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایسی وین تو تای کیا جو رکو اس با توی کومن سی تیسو کت کران میں وشن بچ کس اوس میں نے آن کن ایت مگر توی ایسو واز فرماوان نہ آئی میں تون زبان سمجھ نہ آئی میں سمجھ کی بچ کس اوس حضورو فرمو کی اور صلی اللہ علیہ وسلم فرمو کیم ایس یمن کی جن پکا ذرا زور سے بولو کت پیٹک جن یمن کی جن ایس آمتن یمن اوس کلم پارن میں کور اہنجی زبانی مز یمن تبلیغ دیا یم پرنیم کلم ذرا زور سے بولو کت لچ زبان سات لچ فرماوان حضرت امام اسماعیل حقی رحمت اللہ تعالی فرمان تو ہما ایسو خبر کہ اش زانان کان انسان چو زانان ز قسب کان چو زانان تر قسب یعنی اگر اس وچو اوسطن ز تر چور ام علاو ہیکن بنی آدم یا لکچ ویسی مز زیاد قسب ہے چھ فرمان کائنات کس نبی اس ایس ہاتھ قسب اک ہاتھ پیش قسب و زانان حضرت محمد عربی اللہ اکبر اللہ اکبر بے فرماوان حضرت عیسیٰ علی نبینا علیہ السلام
أمس پرس اگدو پنیو حوارینو پنیو اصحابو فرموس اسیوان يمسو ناو چوانان چوک ينوول چو احمد مصطفی تمشو ناو احمد بڑوین تمشو ناو اسیوان تمشو اخ کمالا اسوان تو تمسون فرمو بوجو تمیو شو کمال یہ یل سو پکان آس بڑی بڑی ون یل سو کن جای آس تشریف نوا تمس آس سری انورس عبر لنگ سایبان کرا کیا آس اس کرا عبر آس تمس کیا کرا فرماوان داد بيني حضرت رسول رحمت ناو چو حضرت شیما فرماوان بيلت گئس امس بايس يس ناو چو محمد رسول الله صلى الله عليه وسلم يلت بدرائس ميوچ اسس واريا گرمو ساسا اك دعائي دوان دوان دبن موج حليما مين موجي یہ کتھوئی نند بون یہ یپوئی پکان میں وہ سائبان چھو میں سوئی سوئی پکان عبر چھو میں سائبان کرت سوئی سوئی پکان کیا سون محمدو کس شان شان خدا خد پان گومو مشتاق چونوی رایو سیان خدا خدی پان گومو مشتاق چونوی مدا چوی عاشق یاران چونوی کیا محمد رسول اللہ تحتون اعلی حضرت الشاہ امام احمد رضا خواہ فاضل بریلوی رحمت اللہ اعلی دبن جس کے آگے سرے سروراں کم ہے اس سرے تاج رفت پہ لاکھوں سلام دبن یا چھو محمد رسول اللہ آت سری انورس بروکنی جو کہی تمام بادشاہ تمن گئی پنن بادشاہی مش یہ لی تمن نظر پہی روی انوری محمد عربی اتمن چھو چشمانی مقدس بڑی ون صبح پریو سری بسم اللہ ما زاغ البصر وما طغى يلت يم چشم آس پروردگار سن دیدار کرا نگئی تم دچن نہ کھوور نہ ہیور نہ بون تم آس مدائی گنیت ربس کن وشان کم چشم اللہ اکبر حضرت عائشہ صدیقہ رضی اللہ گرواجن ہے کہ زیاد بہن بیان کری تھا فرماوان مینس محبوبس بڑی بڑی ون مینس ہا اوس تتھائی پر ریت کیت اتھی یوان یت پر اسی دوہلی چھو یوان بڑی بڑی ونی لونسان صبح مینس تاجدارس اوس رات کیوں تتھائی پوٹ اٹھی وان یت پوٹ دوہلی ایس یعنی برابر رات دوہس تاجدارس خطر برابر مسلم شریف اسندر چھری وایت سانن نوجوانن سانن بزرگن پیزی حسس مزروز پرت کان چیز کرو خدای ماں مگر اگر چھیڑ چھاڑ مصطفی جان رحمت صلی اللہ علیہ وسلم سندس ذات مبارکہ سید گئی کھیل گئی ختم ایمان گو تباہ پنن دلن مز کریو محبت مصطفی صلی اللہ علیہ وسلم پر پنن اولادن ونیو تاجدار سن وطن کیا ہو
تاجدار سن دہن کیا اس تاجدار سن چچم کیا اس تاجدار سن گوش مبارک کیا اس مسلم شریف اس اندر چھ روایت کتاب الصلاة یہ روایت بخاری شریف اس منز راوی چھ امیک حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ ام فرماوان اکی دو کھوت نماز پرناونی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیا سو نماز یت امامت ایسے کران محمد عربی کیا تم مقتدی خوش نصیب یمن بروہ کنی اس رسول ناز نید تویل حضور و تشریف نیو دیمی دوشن بہرن مسجدی اسنس کا عجیب کیفیت صحابہ دبن اس کت پوٹ اچو اتت اس تشریف تھاوان محمد عربی بہرحال حضور پرنو نماز سلام پھرک بڑی ون سلام سلام پھرک امپت فرمو پانین رکو تو سجد ایسو کران برابر بڑی بڑی ون از رکو تو رکو تو سجد تو ایچھا خبر یہ فرمو حضرت رسول نازنین سجد تو رکو کریو کومن ونو صحابیان بیڑی ونو اس کومن صحابیان آئی نصیت کرنی رکو تو سجد کریو اس مزدش ایڈ کنان رکو اس مزی سجد سجد اس مزی سجد نشتیم رکو مز گوڑ واپس وطان نشتیم سجد مز تیم چی میں کوکر دیگ ہیج دیو اللہ تعالیٰ کرن تیمان حدا آئیت اتلو سری تھوڑ پروردگار آج دی رکو کرنک توفیق سجد کرنک توفیق اصل پیٹ ادا کرنک توفیق فرمان نبی رحمت صلی اللہ علیہ وسلم پنن ذہن بدلائیو نوجوانو گزاری چسو کران اما ونیو نبی چو تیتو یتش کہاں نبی کا حسن کہاں ہمارا کہاں نبی کا دیکھنا کہاں ہمارا کہاں نبی کے کان کہاں ہمارے تو یہ لئے فرق کریو نا پانست نبی اسمز عد ہے کیوں تو عزت کریت رسول رامت یہ لئے اخ شاگرد فرق کری استاد است پانست مز تیل ہے کسو استاد است کیا کریت عزت یہ لئے اخ نیچو کری فرق مل است پانست مز تیل ہے کسو تیمیس کیا کریت نا تگر چا دوبت است تیمیس تیشی کان زد چا چوی کان ماشتر است چا اش زوی چا چا اش زو سو چو برابر تیو تو یہ چو چک پرکا چن کے یہ گچ یور یہی ماشتر است صوب سوئی گر دبی ایم کیوں کر دبی اس بابا چیئی منو تیم اس تمہیں مرشن کا فرق ہے یہ چھو انسان بچھوس انسان تو بہرحال حضور فرماؤ صلی اللہ علیہ وسلم رکو اور تکریو کا زوندو رکو تو کریو برابر فرموک تو اچھا خبر تو اچھا تو ہندی رکو تو ہندی سجد یہ مکاز چیز گئی خشو خشو یعنی قراری دل اتمنانی دل یہ تی چھنے میں نے چھپیت کی ذرا زور سے بولو رکو کیا کریو برابر سجد کیا کریو قسم رب سنی عزت یہ فرمو محمد عربی یوت بھئی اپر چس وچاؤ یوت بھئی اپر چس تیتو چس اپر کی وچاؤ علماء کرامن وندم سو تم چھنا دینک ڈاکٹر بیڑی بند تم کیا گئی آگ ڈاکٹر گو جسمک ڈاکٹر آگ ڈاکٹر گو بیا گو روحک ڈاکٹر سگو پیر بیڑی بند سگو بیڑی بیڑی بند سکوز گو بیا گو دینک ڈاکٹر یہ سے سنبھلی شریعت کیا گئی ہم گئی علماء امن وندم زو ایڈیو دو کروک آت حدیث اس تاویلات پانی دو بگ یہ محسا ایس گوڑنی کی صفحہ سمس یہ محس کہ ایس حسد کرن ویلیس یلی کنیسید حسد آسی کرن سچ بنیاد پانے سجا تمیشن ضرورت پتہ بنیاد سجاونج اگر ایس کان شخص کنی احد پیٹ والون آئیس ایس ونو تمیس متعلق تیتی ین وجود سی آمد آئیس تو اچھا سمجھ جو تو اڈیو دوب دوبک یہ سا اس حضور صلی اللہ علیہ وسلم گوڑنی کی صفحہ منز سائیڈ اس کن بیت بیٹی من سائیڈ اس کن حضوران آو یپ لے آئیت استاغ
كاش غادي كي صفاس مازال مدين سابني كارا جاتش امام لاي كارون امس بي ممكن شو غادي كان بيت نزر يمسد يت بيت كارو تويت بيت مس صفاس بيت نزر مجر زوون دم رسولي رحمتاس بصفوفي اخر حضور فرمو يم ركود سجد كر كام سوس اول صفاس مز كي بلكي سوس پتكن كي صفاس مز موجود كيف مينس نبي سز جشماني بڑی بڑی من جشماني اخ قط کرو اتصد کرو اختتام حضرت موسى بڑی بڑی على نبينا عليه السلام ام کر دیدار حضرت الله يلي واپس آ بڑی من سا يلي ام كم سن دیدار گو کمو سن خدای سن دا کن خدای سن دی نورو بعد كم يحسوك فرماوان اكي سسني كريو كرور بدي حس تتوي اوس پیمو تحت كاني پیت تمیق دیدار کر قلیم باڑی باڑی من تمیق دیدار كم کر گو خدایشن آخ زچا كرور بدي حسا سسني كريو تتوي دیدار يلي واپس آو تبن ميانين چشمن گو يوت پاور يوتا پاور كي ترا كيلو میٹر دور چھس ب پرزن آوان ري اگر کنی پر بیت آش ایشان نارکن مات ذرا زور شبالو دیدار کمی کر خدای سنی یم دیر خدای سن دیدار کر تاس کیا عالم آش اس بس تاجدار چون عالم کیا چون دبن یاد چون بخاری شریف کڑیو جنگی موتا کریو بیت چون نبی مدین اسمن شام اسمن سو چلان جان بيهت كاچ جانكا چلا يشا 3 كيلومتر حساب کرجو يور گچ تو وزو يم كيتا كيلومتر سمن ي كوچن كيتا کالوك سفر تا دورس آج تي اگر اونٹس گوريس پر كون جاي گاسو سفر چنتي اي بيڈ بيڈ سفر چنتي بيچي سدور يت پہاڑ يچ حضور فرماو مدينة اسمت ممبر اسمت ملك شام اسمت شو جان چلو نظر ياسترو نبیت مئن نبیت رو نظر فرمو کلان صحابا گو شئی بچس وشان لائیو لائیو پروگرام یہ میرے خدا کا کمال ہے یہ میرے خدا کا اگر خدا کو پہچاننا ہے تو کوئی اور راستہ نہیں جس نے مصطفیٰ کو پہچانا اس نے رب کو پہچانا حضور فرمو یت گو شہید وانت الجند یم یت گو شہید وانت الجند یم یت گو شہید وانت الجند سیوف من سیوف اللہ تلواروں مز اخ تلوارا پروردگار سز حضرت خالد بن ولی وانت الام جند کامیاب ہا گئی بیٹی من کامیاب ہا یہ اس نظر حضرت رسول رحمت پروردگار عالمین بوجھتا عمل کرو